السلام علیکم دوستو، میں ہاں آر جے مہوش تے تساں میرے چینل تے ݙیہدے پیو میرے اپݨے ناں تے۔ اساں آئے کھڑے ہیں دریائے سندھ دے کنارے۔ کافی ہمارا موڈ ٻہوں ڈسٹرب رہ ڳئے اور اساں کتھے گھم پھر نہیں سڳے، جیندی وجہ توں میں سوچے میرے سارے فین وی پریشان ہوسن کہ پتہ نہیں مہوش کتھے گم تھی ویندی ہے۔ تے میں سوچے چلو اڄ دوستیں نال گپ شپ تھی ونڄے۔ اساں آئے کھڑے ہیں دریا دے کنارے، اساں انجوائے کریندے ٻیٹھے ہیں، کافی ساری عوام اتھے انجوائے کرݨ آئی ٻیٹھی ہے۔ تے ٻہوں مزہ آندا پیا۔ امید کریندی ہاں تہاکوں میری اڄ دی ویڈیو اچھی لڳی ہوسی۔ پسند آوݨ دی صورت وچ میرے چینل آر جے مہوش کوں سبسکرائب کرݨ نہیں بھولݨا۔ تے جیویں جیویں اڳوں اساں ٹرسوں پھرسوں، اڳوں میں تہاکوں انجوائے کرویساں، میرے نال رہسو۔ جی جناب، اڳوں ڄلدے پئے اساں، تہاکوں اڳوں تے دریا دی سیر کروینے ہیں۔ اساں بالکل دریا دے نزدیک آ ڳئے ہیں تے میں اتھے ہک جگہ ڳولینی آں، ٻہنی آں، ول ٻہہ تے تہاݙے نال گپ شپ لائیو کرینی آں تے تہاݙے کولوں کجھ سوال وی کریساں اور تساں انہیں دے سوالیں دے جواب کرݨے تلے کمنٹ اچ۔ جی دوستو، جیویں کہ تہاکوں پتہ ہے، موسم سرما ویندا پئے تے گرمی دی آمد ہی آمد ہے تے ٻہوں زیادہ مزہ آندا پئے۔ اساں گھمݨ پھرݨ آئے ودے، تہاکوں پتہ ہے میں گھمݨ پھرݨ دی ٻہوں زیادہ شوقین ہاں۔ تے اساں آئے ودے آل فیملی نال، میں ہاں، میری بیٹی ہے، میری سسٹر ہے، میرے کزن ہن، میری جند وی ہے نال۔ تے اساں آئے کھڑے ہیں ٹائم دریا دے کنارے تے امید کرینے میری اڄ دی ویڈیو تساں انجوائے کریندے پئے ہوسو۔ جی جناب، امید کرینی آں میرے تمام سبسکرائبر، میرے ݙیکھݨ والے، میرے فین سارے ٹھیک ہوسن۔ تے کافی سارے میرے دوستیں دے سپورٹ نال ماشاءاللہ میرا چینل ٻہوں زیادہ ایویں سمجھو کامیابی دے مراحل نال پہنچا ودے۔ تے امید کرینی آں تساں سارے دوست ݙیکھݨ والے میکوں ضرور سپورٹ کریسو۔ جیرھے دوستیں میکوں سپورٹ کائنی کیتی، او میرے چینل کوں ضرور سبسکرائب کریسن۔ جیرھے دوست میرے چینل کوں پہلی دفعہ ݙیہدے پئن، او اپݨے دوستیں نال ضرور شیئر کریسن۔ تے امید کرینی آں میری تہاکوں ویڈیو، ولاگ ویڈیو بݨینی آں، او اچھا لڳدیاں ہوسن، میرے ڈرامے وی اچھے لڳدے ہوسن۔ تے جیویں کہ دوستو تہاکوں پتہ ہے گرمیاں آندیاں پئن، گرمیاں دا تے اونویں تہاکوں پتہ ہے مچھریں دی وی آمد ہی آمد ہوندی ہے۔ تے میں تمام دوستیں کولوں پچھݨ چاہنی ہاں کہ کیرھے کیرھے دوست کیرھے کیرھے شہر توں تعلق رکھیندے ہن اور کیرھے کیرھے شہر وچ مچھر زیادہ ہوندے ہن؟ کیا سارے ڈیرہ غازی خان وچ زیادہ ہوندے ہن یا ہر پاسے ایویں زیادہ ہوندے ہن؟ جی دوستو، امید کرینی آں میری اڄ دی ویڈیو تہاکوں اچھی لڳی ہوسی۔ پسند آوݨ دی صورت میرے چینل کوں ضرور سبسکرائب کریسو، لائک کریسو تے اڄ دی میری ویڈیو دے بارے وچ ضرور کمنٹ کریسو کہ تہاکوں میری اڄ دی ویڈیو کینجھی لڳی ہے۔ تے میرا اڄ دا اے مزیدار جیہا ہک قسم دا سوال ہے، سوچو چا تے بچکانہ سوال وی ہے کہ میرے تمام ݙیکھݨ والے، میرے سبسکرائبر، میرے فین، کہ میکوں اچھی اچھی شاعری تلے کمنٹ کریسو۔ جیندی شاعری میکوں اچھی لڳسی، اوں دوست نال میں ضرور کانٹیکٹ کریساں۔ تے میں ݙیہدی ہاں کیرھا کیرھا دوست میرے نال کانٹیکٹ کرݨ چاہندے، کیرھا دوست میرے نال ڳالھ کرݨ چاہندے، کیرھا میرا دوست میکوں لائیو ݙیکھݨ چاہندے۔ جیرھے جیرھے دوستیں میکوں لائیو ݙیکھݨے، او میکوں ضرور اچھی اچھی شاعری تلے کمنٹ کریسن۔ تے میکوں تہاݙے کمنٹ دا رہسی انتظار۔ نیکسٹ ویڈیو نال میں تہاݙے نال ملساں انشاءاللہ۔ ایندے نال ہی میکوں ݙیسو اجازت، اللہ نگہبان۔ جی دوستو، میکوں ݙیسو اجازت تے اساں ہݨ ویندے پئے ہیں گھر۔ ایندے نال ہی میکوں اپݨے دعائیں یاد رکھیسو۔ اللہ نگہبان۔